আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ আবরকাত আজকে আমরা শিখব মাগরেবে সাত রাকাত নামাজ তিন রাকাত ফরস, দুই রেখা সন্নত অনেকে বলে থাকে এই সন্নতরা মানে সন্ন্যতে গায়ের মহাক্কেদা আমার মানে এই সন্নতরা না পড়লে কিছুই হবে না কিন্তু এই সন্ন্যতে মহাক্কেদা এই সন্ন্যত না পড়লে গুণাগার হইতে হবে তারপরে দুই রেখাত নফল নামাজ বহুত হয়তো নামাজের মধ্যে এই অবাকের উঠাব করে রুগতিতে উঠল আবার বহুত জায়গায় গ্রাম অঞ্চলে টাউনে যে জায়গায় যাবেন সব জায়গায় এই মানুষ বেশিরভাগ মানুষ হয় তাড়াতাড়ি কারণে কিন্তু ওকে নামাজ হলে নামাজ হব না ধ্যান দিয়ে রাখবেন সম্পূর্ণ ভিডিওটি দেখেন কীভাবে নামাজ আদায় করলে নামাজ আপনার শুদ্ধ হবো ইনশাল্লাহ পেটটি গেলে দেখিয়ে দিন দেখতে থাকেন ইনশাল্লাহ তাহলে আপনি প্রথমে নিয়ত মাগরীবের তিন ডাকাত ফরজ নামাজের নিয়ত আরবি যদি শৈশুদ্ধভাবে জানেন তাহলে আরবি নিয়ত করবেন যদি আরবি সহিশুদ্ধভাবে না জানেন তাহলে বাংলা নিয়ত করবেন বাংলা নিয়ত এভাবে করবেন আমি তিন ডাকাত মাগরীবের ফরোজনামাজ কাবাদিকে দাঁড়িয়ে আদায় করতেছি আল্লাহ আকবর اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويبنعون الماعون الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهديني وعافني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أمين بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد. حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهديني وعافيني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى, سبحان ربي الأعلى. الله اكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله الله اكبر ايه نمبر شد مترو مون مون بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله أكبر. سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم. سمع الله لمن حمده، ربنا ولك الحمد، حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. الله أكبر، اللهم اغفر لي وارحمني واهديني وعافيني وارزقني، الله أكبر، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، الله أكبر. التحيات لله والصلوات والطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله এবারে মাগরিবের 3 রাকাত ফরজ নামাজ সম্পূর্ণ করবেন তারপরে 2 যে সন্নত না পড়লে গোনা হবে এই নামাজ অনেকে বলে থাকে যে মাগরীবের পরের যে দুই রেখা সন্নত আছে অত গুরুত্বপূর্ণ সন্নত না কিন্তু এই দুই রেখার স্বর্ণ পড়তে হবে না পড়লে গুণাগার হইতে হবে তাহলে দেখেনি কি কীভাবে পড়তে হবে নিয়ত এইভাবে করবেন বাংলা নিয়ত আমি দুই মাগরিবের মাগরীবের নামাজ আদায় করতেছি কাবা দিকে দাঁড়িয়ে অল্লাহ একবার سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا الله أكبر سبحان رب العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان رب الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهديني وعافيني وارزقني الله أكبر سبحان رب الأعلى الله الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد الله اكبر سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله اكبر سبحان ربي الاعلى الله اكبر. اللهم اغفر لي وارحمني واهديني وعافيني وارزقني. الله اكبر. سبحان رب العالمين. الله اكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك. أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة মিন আ'ন্দিকা ওয়ারহামনী انك আন্তাল গফুরুর রাহিম আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ এভাবে মাগরিবের দুই রাকাত সুন্নাত নামাজ সম্পূর্ণ করবেন তারপরে দুই রাকাত নফল নামাজ এভাবে আদায় করবেন দেখেন ইনশাআল্লাহ নিয়তরা এইভাবে করবেন আমি দুই রেকাত নফল নামাজ ফরতাসি কাফাদিকে দাঁড়িয়ে এই জায়গায় মাগরিবুলক করতে হবে না শুধুমাত্র নফল আমি দুই রাকাত নফল নামাজ পড়তেছি কাবার দিকে দাঁড়িয়ে আল্লাহু আকবার সুবহানাকা আল্লাহুম্মা ওয়া বিহামদিকা ওয়া আলা ওয়া তাআলা জাদ্দুকা ওয়া লা হিমিনা গাইরুক আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهديني وعافيني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله أكبر اللهم اغفر لي ورحمني واهديني وعافيني وارزقني الله أكبر سبحان ربي, سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم السلام عليكم ورحمه الله আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ এভাবে মাগরীবের সাত রাকাত নামাজ সম্পূর্ণ করবেন তিন ডাকাত ফরস দুই কাত সন্নদ দুইটা কাত নফল এভাবে সম্পূর্ণ করবেন আর সবাই দোয়া করবেন ইনশাল্লাহ আসসালাম আলাইকুম রহমত